Na, male lambo na ravi. To. Raja. To, maukhura. نن با میٹی کھرے خودکشی کم بس تیز دے خلقو نڈیر زیاد تنگ را غلی ما خورا چه کم زیدے خواقی نو چکتے لگاوا نو مرے دار گون رونی سا شابا کن او میں خورا دا تسنگ لے ونی سپے او میں خورا کن پامنا دکلی لے ونی سپے میں من خوری او استاوی نگند دا دخل کو دا مطلب دے چدی سین تو دان کی اردو چیز کا خواز نہ گئے خود بخ پل ہیں خدا مر گرا والے ماں واخ لیں خلام بو ناراض ہیں زڑر بے وس ہیں سدی ہوئے ہاں دا لمبوز دا کا کنا چخل کا آواز نہ نظر کئی یو دو پکی اڑا بے غیرتا دا شندرے سر دینے والے یاد پتے غگن کے مالج کے دا پا شرمونو دے و شرمولم تو ہونا ببوئے ہونا لالائے پا زان تیل وارا تیل او تینے نانا دا سے مو آیا زبا دوبارہ تالے شکایت موقع نظر کم زما واسلہ راخ لما پا دے خلقو پسے نانا کرتبے چی دا حر اتمالی وزن نا کئی نو کم کم دلے ببوئے پاسا واسلہ را واخلا یو دو کسا پاکے تختا کا دا دلگان دلگان تیرا پاس ہیں بے غیرتو ما پس چاو ازو نکول اسم تختکوم ختمومم وائی نانا گورا پلار را گیر کرده نانا گاوی و پلار را گیر کرده نانا گورا پلار را گیر کرده تا اولاد دی پزور را نه دشمنه گوری راشه پزور اونم باوی پاسا اولم باورشا چی بیا کور را نشی یارم پلار بیا نرازم خوده دی اولا را برخ مکا عشق دا سمندر چپی عشق دا سمندر چپی عشق دا سمندر چپی عشق دا سمندر چپے مالا لامبو مالا لامبو ناراضی مالا لامبو ناراضی زپکی ڈوبے گا ماں زپکی ڈوبے گا ماں